چپ محمد سوالی پیداکیں۔ او؟ آوا سوالی پیداکیں۔ بلے کہ گار بتا یار، دیریں۔ دیریں گار جستی بتا۔ کنے۔ کجا بتگے؟ گار بتگے؟ اور مار۔ اور مار۔ چپ محمد تو اے مردا را کشت تو ایر کجا نہ؟ ما گوشاں کجا بتگے؟ گوشی اور مار۔ چہ دپ نہ گیچگائیں۔ ہاں۔ گوشی ما اور ماڑا بوتگوں۔ اور ماڑا، اور ماڑا بوتگے؟ ہاں۔ گڑا ماوائے کش گپ جانا، ماوائے دپا، ماوائے بھی دپا ہے، ہو۔ دپی نگیشی، اور مارو، من گوشی اور مارو۔ ہاں۔ اور ماڑا۔ گڑا انچو بو ماوائے کش گپ جا اور ماڑا۔ تیگہ سوالی جا؟ ہاں۔ ناراض مبو، مان تنا انچو بلکیں دے لنگ بوتے۔ سوپاڑی تو پس تا، تو پتن پشتا۔ ماوائے ہمیں کارا رام نگیشا نا، گپ نگیشا۔ اگر دست چو جانا۔ او نشئی۔ ہاں واجہ۔ پادا بابا، ادا سوچ نشہ مشہ، زندگی شریں چیزے، بچکار انجوائے بکاں۔ ہاں واجہ، تو راست گوشے۔ شریں چ برے منی گوما بیا گو انجوائے کاں۔ واجہ شریں۔ بیا، بیا۔ یکے، دو، سے، چار۔ اے شرابی۔ ہاں۔ چے کنگائے؟ ما استال حساب آؤں۔ روچا استال حساب کنے، روچا و استال ظاہر نبی۔ سوچ شرابا۔ زندگی وشیں چیزے۔ برے میں گوما بیا گو انجوائے کن۔ ہاں۔ ہاں، سوچے۔ یہ دے، بیا، بیا۔ زندگی وشیں چیزے۔ جانو، تو گو بیا منی لوگا کس نے۔ ما اتکاں تئی لوگا کس نیست قبلہ۔ من گوشتا کہ منی لوگا کس نے، تو پدا اتکا کہ بختاور۔ کلام شرجا ما گو بلکہ ایوکیں چی بیا۔ اے عاشق، تو ادا نشتگے چی کنگا ئے؟ پیکجے عاشقی کنگے؟ برے انجوائے کن، شاں بچا من گونا ما روگے انجوائے کنے، زندگی وشیں چیزے۔ پدا ایشیو شریں گپے جا، تو شا شماتے جا۔ ہر وقت بنگ ہوا چکری مردم ٹیم خراب کن۔ ہاں؟ آؤ۔ بنگ ہوا۔ آؤ نا۔ زندگی وشیں چیزے نیائے گو۔ آؤ، ما تو مفت ٹیم شما ضائع کتا مارا زوتے برے۔ شوکی الدبی۔ ما واٹ زور دا۔ بنگ رنگے تو کا، بنگ رنگے تو کا، بنگ رنگے تو۔ ہاں، مرچی چکا را دے ٹماٹر زورگا۔ من چونے رہوں گا شفیع محمدی کرا۔ کاربار لحاظ میں گپ جنی گو نا۔ مرچی ممان گو رہوں گا شفیع محمدی کرا۔ چکا دیم they در بازار گی کاری ٹماٹر۔ بس شر رہے، شر رہے۔ سلام علیکم شفیع محمد۔ وعلیکم السلام، سوالی تو وشے جوڑے؟ شکر الحمدللہ۔ حالا بدر مرچی میں نیمگا تو پیداگے۔ مرچی ہم تی نیمگا اتکوں۔ سیکہ کارا چی من ریٹائر بوتوں۔ ہو۔ مجھے چیزوں کے پیسہ منی کرا ہستے ہیں 10 لکھ کا۔ ما تو منا سوچ بدے من چونے کارباری بکنی کہ فائدہ مان بی بی۔ ہاں، ریٹائر بتے۔ جی ہاں۔ یار چیچو بتاں؟ ہاں، 10 لکھ کا۔ انو زمستان پیداگیں تو تقریباً زمستان برف ریٹ کپی۔ ہاں۔ تو تی 5 لکھ کلدار ہمیں برف کن زمستان۔ چہ برف کپتا ریٹ زمستان۔ پدا ہما گرما کیتے نا، ہاں۔ بہا اشکا شریں فائدے تر رسی۔ منی اندازہ تو کا 30 لکھ باں۔ ادا تو راست گوشے۔ ہو، ہو۔ مانی کرا، ہو، واقعی راست انت۔ 5 لکھ برف کا ہو۔ ہو نا، نو زوری ایرش کنی، دیم گرماگا باش کنی۔ ہو، ہو، نو زمستان کدن ریٹ کپی۔ گرماگا پدا بہا اشکن دیم گرماگا نا۔ ہیں، زر ناما نزانے۔ گڑا ما رویں گڑا جلدی اسماعیلی فیکٹری آ۔ ہو۔ ساری میں ایڈوانس گوشی۔ مالا بکنگ کا ہو۔ ہاں۔